تئی سر گلوکار بیمار بی، من تو رویں آئی واسطہ پنڈیں۔ سوشل میڈیا کائیں، آئی لائیو کنیں، کوکار جنیں، اے مرد علاج بکنیں۔ شاعر کہ استے بیری تئی یا کہ شاعر بیمارے، من تو کائیں سوشل میڈیا دپا کوکار کنیں۔ بھئی پرچا ما اے حالت سریں؟ و منی تئی کرا ہما مردماں کہ کار کتا، من تو وتی گلا کنیں، پرچا من تو بیگ صاحب روچا نہ داریں، من تو کہ استے صبا دشتیاری روچا نہ داریں، من تو مراد ساحر روچا داریں۔ بھئی ما کت نہ کن۔ من تو رست کت کنگا نہ ایں۔ اے کارے باقاعدہ منا ترا کہ استیں، منی تئی کہ استیں ملک، منی تئی کہ استیں مردم اون بکناں۔ آ منا ترا بزوراں گوں۔ تاکہ آ منا ترا نزوراں وتی نہ کناں، تو وت ستر بگشگ ما لالا لال بخش رندے روچا داراں، آئی کارانی سرا کتاب چاپ کناں، آئی سبائے کارانی سرا کتاب چاپ کناں، مراد ساحرے، بیگ صاحبے، یا کسیا کہ کار کتا۔ یا ہما مردم کہ زندگاں حیاتاں کہ استیں دنیگتا۔ یک روچی یک مردے گوشت کہ ما اکبر بارک صاحب، کہ، سوری، ملک توکی سرا آئی نمبر پٹتا و من فون کتا کہ سر من تئی سرا کسے چیزے نویسگ لوٹاں۔ گوشی مرد حیران بوتا، منا گوشت کہ تو منی سرا نویس، ای قوم منا شما بیال نئے۔ و واقعی مطلب اش کہ مئے کرا یک مردمے اگاں سیاسی حسد و کینگی آ، آئی ہرچ وڑا کہ استے آرا نفرت کنگی ایں، بیال کنگی ایں، گار کنگی ایں۔ آئی کہ ہما کار، ہما آئی کردار، آئی کہ استے، آئی قربانی استاں، آئی ما ہچ وڑا کہ استے دیما نیاریں۔ منی ہیالا گپ من باز جت، منا دگہ بازیں چیزانی سرا ہبر کنگی آ وتی لٹریچر ء، بلے ایش کہ ما سرپد باں کہ من شمئے ٹائم ء زورگا آں، شما گیشتر اے چیز ء سرا زانت کت کنیں۔ و بازیں گپ کہ استے ریپیٹ بوگا آں، من آ گپ ء جنگا آں۔ بلے من گوشاں کہ مئے کرا کم از کم ہما کسانیں وڑیا کہ کار بوگا ایں، کسانیں پیمیا نبشتہ بوگا ایں۔ یک روچے اب چوکی ء یک پروگرامے بوگا ہا۔ اچھا، ما لہتے چیزانا ما کسانیں ٹنگے ء اوشتیں چاریں، ما وتی دیدانک ء وتی ویژن ء کہ استیں مزن نہ کنیں۔ یک ورنا انو ہمے دیں جہانزیب ء کہ استیں یک کوششے کتگ ات، آئی ء آزمانکانی، مئے بلوچی آزمانکانی ترجمہ کتگ ات۔ اب چوکی ء یک پروگرامے بوگ ء ات، لٹریری فیسٹیول ہمے وڑیں چیزے ات، تو اودا پینل ڈسکشن ء توکا ما ہوار اتاں گوں۔ یک ورنائے اودا چہ پاد ات۔ منا گوشی کہ ما وتی چیزانی بجا ما دگہ مردمانی زبانانی، دگہ قومانی زبانانی پروموٹ کنگے کہ استیں رندا کپتیں۔ ما چون؟ گوشی کہ یک کتابے چاپ بوتا، آئی پیشگالا تو ہم نبشتہ کتا و آ مردا را تو ساڑاتا و ستا چے کتا۔ و منی یوٹیوب چینل ء ہمے گپ ایر انگت ء کہ استیں ما ایر کتگ، ہسٹری میکر است۔ و شما کہ استیں اردو ء زورگا ء پروموٹ کنگا ء وتی بلوچی ء کہ استیں چی ء۔ من گوشت، منی واسطہ اے سک باز وشیں گپے و منی واہگ مرچیگا چہ 20 سال ء 15 سال ء پیسر کہ استیں غلام حسین شوہاز صاحب ء وڑیں مردمے گوما درشان کتگ کہ واجہ تو بلوچی ء نبشتہ کنگا ئے، تو دنیا ء ملک گولتگاں، تئی ء انگریزی ء سرا دسترسی است، تو وتی بلوچی شاعری ء پرچہ انگریزی ء ٹرانسلیٹ نہ کنے؟ آئی ء انچو چہ وتی دراز ء کشتہ و من دیما ایر کتہ کہ ایشی منی انگریزی شاعری من کتہ، ٹرانسلیٹ کتہ، یا پورے بکے منی دیما ایر کتہ کہ من اے کار ء کنگا۔ تو وتی لٹریچر ء، تو زبانانی سرا نفرت چون کنے؟ تو سوسائٹی ء توکا نشتگے، تو گشے بھئی اردو زی یکے ء و دعا و پسپار کنگا سوشل میڈیا کہ فلانی ء دست منڈ باتاں کہ آ اردو ء نبشتہ کن، آئی ء چم بچراتاں کہ آ اردو ء نبشتہ کن۔ یک مطلب ناموریں سر میں رائٹرے۔ مطلب آ و دگہ گپے کہ کردار ء سر ما نہ رواں، ناماں گپ نہ جناں کہ آئی ء کیٹیگری قد کجائیں لٹریچر توکا، بلے سر منی تئی رویہ ایشاں کہ من تو سوشل میڈیا کائے، من تو دعا و پسپار ء سر بیں۔ من تو مطلب وتی نوکیں نسل ء چی مطلب میسج دئیگا ایں؟ وتی ہما کہ تئی وانوکیں، لٹریچر ء وانوکیں، منی تئی زبان، من تو اے واسطہ ادا اوشتاتگیں کہ من تو وتی گوما گالگا ایں، وتی گوما ہبر کرگا ایں، وتی گوما کہ استیں من تو وتی ایشوزانی سرا ہبر کنگا ایں، وتی لٹریچر ء سرا نبشتہ بوگا ایں، بلے ڈنی دنیا صحیح نہ ایں کہ تو چی نبشتہ کنگا ئے۔ مرچی من تو چیکوف ء ادا کہ واقف ایں، من تو کہ استیں میکسم گورکی ء ادا زانیں، اے واسطہ زانیں کہ آ لٹریچر ٹرانسلیٹ بوتا اتکا، اردو ء توکا ٹرانسلیٹ بوتا اتکا، مرچی من تو آ رائٹر ء زانیں۔ آئی ء ادب کہ استیں بوت کن کہ آئی ء وتی میتگ ء مردم، آئی ء وتی ہما شہر ء مردم آ رائٹر ء مزانت، بلے دنیا ء توکا زاہدہ حنا کہ استیں آ کئی انٹرویو کتگ ات۔ آ گوشت من چہ پاکستان اتکگ، یک جوانیں ترکی ء یک چی ات، رائٹرے۔ گوشتگ ما تئی وانوکے آں، ما ٹرانسلیٹ کت تئی کس لٹریچر اودا۔ گوشتی ہاں، شما مئے لٹریچر، شما مارا وانے؟ سک باز تئی کتاب ترجمہ بوتگ۔ جی؟ ناظم، ہاں، جی، جی، بالکل، بالکل۔ ناظم حکمت، ناظم حکمت، جی نا، thank you عیسیٰ بلوچ، کریکٹ کنگ ءَ۔ زاہدہ حنا کہ استیں یہ رو انٹرویو کاں کہ ما اتکگاں پاکستان ءَ چہ، ما یک رائٹرے آں اور من تئی فین آں۔ و ما کہ استیں شمارا وانیں و تئی کتاب، او حیران بوتا۔ Thank you. ناظم حکمت کہ استیں حیران بوتا کہ مئے لٹریچر اودا وانگ بی۔ تئی کرا کہ استیں انگریزی ءَ یا دگہ انچیں زبان استاں، فرانسیسی ءَ کہ آ اردو ءِ تھرو ءَ اتکگاں، آ ٹرانسلیٹ بوتگاں، ادا مئے کرا اتکگاں، آ ہزارانی ایڈیشن ءَ چاپ باں، ہزارانی ایڈیشن ءَ کہ استیں آ چاپ بوتگاں، مردمانی دیما اتکگاں۔ من تو ادا کہ استیں اڑتگیں کہ منی تئی کتاب اردو ءَ ٹرانسلیٹ مہ بی، منی تئی کہ استیں آزمانک، منی تئی رجانک اردو ءَ پرچا بی؟ پرچا انگریزی ءَ بہ بی؟ بابا، ضرورت اے چیز ءِ۔ تو وتا دری دنیا ءَ گوں اگاں کنیکٹ کنگ لوٹ ئے تو دری وتی لٹریچر ءَ۔ من سر یک روچے، منی یک مردمے بیران بوتگ ءَ، من شتگ اتاں مکران ءَ، یک پرسی ءِ سرا، سیپاتی ءِ سرا ما نشتگ اتیں، رئیسی صاحب۔ یک گونڈوے دست شودان ءَ کہ اے مئے کہ استیں ٹریڈیشن ءِ توکا ہواریں، نوں کہ استیں آبادی اتکا، مردمانی کرا سہولت اتکا، بلے گاؤںانی توکا، میتگانی توکا انگت چو بی کہ مردم ورگ ءَ ورگا بنت و کسانیں چکے آئی ءَ جگے گوں مردمانی دستاں شودانے و چکرانے۔ نوں ہر جگہ واش بیسن جتگاں، بلے اے کہ استیں یک ریسپیکٹ ہے۔ من اے کہ استیں ایشرا ریکارڈ کت و وتی کہ استیں اسٹیٹس ءَ جاگے ءَ لگائے۔ یک مردے درا چہ منا کہ استیں ٹیکسٹ کنگا کہ بھئی ایش، اے تو، اے کجے کہ استیں تئی کرا کلچر ہے؟ من گو اے مئے کرا بلوچ ہے۔ گوشی شمئے کرا انگت استیں؟ گوشی ہو۔ من گو ہو، مئے کرا انگت استیں۔ شہران توکا، میتگان توکا، خیر سہولت وغیرہ۔ گوشی ای وہ مئے کہ استیں ریلیجیس چیزانی توکا ہواریں۔ ما و ای چیز را ہمینچو کہ استیں ریسپیکٹ ءِ نگاہ ءَ گوں چاریں کہ مئے کرا و انگت ءَ شرا چی بی۔ تئی کرا کہ استیں بازیں چیز استاں کہ اگاں اشاناں نبشتہ کنگ بہ بی، بلوچی ءَ نبشتہ کنگ بہ باں، اردو ءَ کہ استیں ترینگ بہ باں، انگریزی ءَ ترینگ بہ باں، یا عربی ءَ ترینگ بہ باں، یا دگہ زبانی ءَ ترینگ بہ باں، تئی زبان، تئی لٹریچر دگہ قوماں، دگہ مہلوک ءِ کرا سر بی، ترا اے قومی حیثیت ءَ، تئی شناخت ءَ، تئی جند ءَ، تئی سوشل ویلیوز ءَ، تئی ہمک روچی زند ءَ شری ءَ انوں من تو ہمے بلوچ کہ ادا کراچی ءِ توکا نشتہ، ما و شما لیاری ءِ توکا نشتہ گپ جنیں، وتی بلوچی ءَ گپ جنیں، ڈائلیکٹ ءِ باز جاگہ پرک بی، زبان ءِ اثر بی، آ منی تئی میار نہ۔ من تو یک انچیں جاگہے ءَ نشتگیں کہ ادا دنیا ءِ قوم منی تئی چپ و چاگرد ءَ یکیں دمک ءِ توکا اگاں اے دکاندار استاں، سجہیں دکاندار بلوچ نہ، ادا سندھی اوں استیں، کچی اوں استیں، دگری اوں استیں۔ منی تئی گونڈو رو، منی تئی زبان ءِ سرا، آئی سرا اثر کپی۔ بلے ایشیں کہ کر و گورا دگہ بازیں جاگہ بلوچ نشتگاں، آ منی و تئی زبان ءَ چہ دور رواناں۔ آ و نزاناں لٹریچر و دوریں گپے کہ ما برندے ایش کہ افسانہ چی، شاعری چی، آ و چہ وتی زبان ءَ دور روگا ایں۔ آ زبان ءَ چہ وتی کہ بیگانہ بوگا ایں۔ پرچا کہ ما آ وڑا کہ کار ایں، مردمانی سپورٹ ایں، وتی مردمانی سپورٹ ایں، آنی دلبڈی ایں، ما آنی واسطہ دلبڈی ءِ کارا کنگا نہ ایں۔ یک زبان ءِ توکا ما اگاں دگہ زبانے ءِ کرا اے قصہ بکنیں، آ مئے سرا کندی و ما بگوشیں کہ استیں مئے وہدا مئے جنی آدمیں رائٹر چاراں پنچاں۔ مئے کہ استیں جنی آدمیں رائٹر کہ استیں یکے کہ استیں مختلف فورماں آ رو، یکے یا دواں آ رو، بلوچی ءَ تیگا ریپرزینٹ کن۔ یار تئی پوریں قوم، اے پوریں مہلوکی کج ایں؟ من تو اشاناں ایجوکیٹ کنگ ءِ واسطہ، اشاناں کہ استے، اشانی راہ پچ کنگ ءِ واسطہ، اشاناں وتی زبان ءِ نیمگ ءَ آرگ ءِ واسطہ ما چی کتا؟ ما ہچ نہ کتا۔ ما سرپد باں کہ اگاں زیکیں وہدا ما وتی زبان ءِ یا لبزانک ءِ سرا گریتا، مرچی اوں سر ہما گریوگیں و مرچی ما اے گپا وش مہ بیں کہ مئے لٹریچر نبشتہ بوگا ایں، فلانی ءَ باز نام در آورتا، من باز نام در آورتا، منا مردم پجا کاراں، منی زبان ءَ پجا کاراں۔ انگت ءَ کہ استیں دہلی دور ایں، مارا باز کار کنگی ایں، مارا وتی مردماناں ریسپیکٹ دئیگی ایں، مارا کہ استیں تنقید ءِ صلاحیت وتی توکا بودشت ودی کنگی ایں، مارا وتی مردماناں مہر دئیگی ایں، مارا وتی مردماناں دلبڈی دئیگی ایں، کار ءَ دیما برگی ایں۔ شمئے منت وار آں۔